اللهم صل على سيدنا مولانا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. اللهم صل على سيدنا مولانا محمد عدد ما في قطرة الأمطار. اللهم صل على سيدنا مولانا محمد عدد ما في قطرة الأمطار. اللهم صل على سيدنا مولانا محمد عدد ما في قطرة الأمطار. اللهم صل على سيدنا مولانا محمد عدد ما في قطرة الأمطار. اللهم صل على سيدنا مولانا محمد عدد ما في قطرة الأمطار. اللهم صل على سيدنا مولانا محمد عدد ما في قطرة الأمطار. اللهم صل على سيدنا مولانا محمد عدد ما في قطرة الأمطار. صل على سيدنا مولانا محمد عدد ما في قطرة الأمطار. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين. اللهم صل على سيدنا مولانا محمد عدد ما في قطرة الأمطار. اللهم صل على سيدنا مولانا محمد عدد ما في قطرة الأمطار. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الحمدللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. آج ماشاءاللہ بہت پیاری بارش ہو رہی ہے. سرکار کے شہر میں رحمت برس رہی ہے. کریم آقا کے شہر میں اللہ پاک سب کو ادھر آنے کی عبادت حاضری کی اور یہ مناظر دیکھنے کی توفیق عطا فرمائے. اللہم صلی علی سیدنا مولانا محمد عدد ما فی قطرۃ الامطار. اللہم صلی علی سیدنا مولانا محمد عدد ما فی قطرۃ الامطار. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ سیدی یا خاتم النبیین. الصلاۃ والسلام سیدی یا رسول اللہ سیدی یا رحمت للعالمین. الصلاۃ والسلام علیک یا سیدی یا مرشدی یا رسول اللہ وعلی آلک وصحبہ یا سیدی یا رحمت للعالمین. اللہم صل علی سیدنا مولانا محمد صلاۃ تنجینا بہا من جمیع الاحوال والآفات من سیئات وترفعنا من الدرجات وتبلغنا بشریعت فلیات بعد الموت انک مجیب. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبہ یا سیدی یا رحمت للعالمین. اللہم صلی علی سیدنا مولانا محمد مبارک وسلم صلی اللہ علیہ وسلم جزا اللہ الناس صلی اللہ علیہ وسلم. اللہم صلی علی سیدنا مولانا محمد صاحب التاج والمراج والبراق والمداف والبلاء والباء والقحط والموت واللمس المكتوم والمرفوع والكشف والقلم سید العرب والجن جسم المقدس المحترم طاہر منور في بیت الحرم شمس الضحى بدر الدجى صدر العالم بسم الله جمیل الشیام شفیع الامام صاحب جزا اکرام جبرائیل خاتم البراق مراقب والمراج سفر السلام مقام مقابق سلام مطلب والمطلوب مقصود والمقصود موجود هو لا سید المرسلین امام المتقین قائد المجلین شفیع المذنبین رحمت للعالمین راحت راجکین اسرائیل سالکین مصباح مقرام نحمد الفقراء والربائی سکر نبی الحنمان محمد جد الحسن والحسین مولانا مولانا سکن بقاسم محمد بن عبداللہ مشتقون بن رجمالہ بلغ اللہ بکمالہ کشف الدجى صلی اللہ علیہ وسلم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. یا سیدی یا مرشدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. پوری امت کی طرف تھوڑی بارگاہ اسلام پیش کرنا قبول ہو. السلام علیکم ورحمۃ اللہ. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ پوری امت کی طرف تھوڑی بارگاہ اسلام پیش کرنا. سیدنا عمر بن خطاب رضی اللہ. الصلاۃ والسلام علیہ سیدی یا رسول اللہ علیہ وصحبہ یا خاتم النبیین. الصلاۃ والسلام علیہ یا رسول اللہ وصحبہ یا شفیع المذنبین.
اللهم صل على سيدنا محمد وبارك وسلم. جزا الله عنا صلى الله عليه وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا مرشدي يا خاتم النبيين. صل على سيدنا الله الصلاة والسلام الله. اللهم صل على سيدنا محمد وعلى الله صلاة دائمة بدوام ملك الله. انا مهلك عشان بطيء. اللهم صل على سيدنا محمد. الصلاة والسلام عليك يا سيدي يا مرشدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا مرشدي يا خاتم النبيين. اللهم صل على سيدنا محمد رضا وفق الله صلاة دائمة بدوام ملك الله. صلى على سيدنا محمد رضا وفق الله صلاة دائمة. اللهم صل على سيدنا محمد رضا وفق الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد اللهم صل الله صلاة دائمة بدوام ملك الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين. يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمك لنا إنني في بحر غم مغرق خذ يدي سهل لنا أشكالنا. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم صل على سيدنا محمد صلاة دائمة بدوام ملك الله. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبح القدوس رب الملائكة والروح سبح القدوس رب الملائكة والروح. یا اللہ یا رحمان یا رحیم یا حی یا قیوم برحمتک یا استغیث. یا اللہ یا رحمان یا رحیم یا حی یا قیوم برحمتک یا استغیث. اللہم صلی علی سیدنا مولانا محمد دادا ما فی کثرۃ الامطار. اللہم صلی علی سیدنا مولانا محمد دادا ما فی کثرۃ الامطار. اللہم صلی علی سیدنا مولانا محمد دادا ما فی کثرۃ الامطار. اللہم صلی علی سیدنا مولانا محمد دادا کثرۃ الامطار. اللہم صلی علی سیدنا مولانا محمد عدد ما فی کثرۃ الامطار. اللہم صلی علی سیدنا مولانا محمد عدد ما فی کثرۃ الامطار. اللہم صلی علی سیدنا مولانا محمد عدد ما فی کثرۃ الامطار. اللہم صلی علی سیدنا مولانا محمد عدد ما فی کثرۃ الامطار. اللہم صلی علی سیدنا مولانا محمد عدد ما فی کثرۃ الامطار. اللہم صلی علی سیدنا مولانا محمد عدد ما فی کثرۃ الامطار. یا اللہ یا رحمان یا رحیم یا حی یا قیوم برحمتک یا استغیث. یا اللہ یا رحمان یا رحیم یا حی یا قیوم برحمتک یا استغیث. یا اللہ کریم سونے دی پاک بارگاہ تمام مسلمانوں یا اللہ پاک با ادب حاضری نصیب فرما. یا اللہ یا رحمان یا رحیم یا حی یا قیوم برحمتک یا استغیث. یا اللہ تو کریم ہے تو رحیم ہے، نظر شفقت نظر کرم نظر رحمت فرما. اللہم صلی علی سیدنا مولانا محمد عدد ما فی علم اللہ صلاة دائمة بدوام ملک اللہ. بدوام ملک اللہ. جزا اللہ عنا صلی علی سیدنا مولانا محمد صلی اللہ علیہ وسلم ما هو اہلہ. لا الہ الا اللہ محمد رسول اللہ. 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 اللہم صلی علی سیدنا مولانا محمد دادا محمد اللہ صلاۃ دائمۃ بدوام ملک اللہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. یا اہل البقیع الحمدللہ رب العالمین الرحمن مالک یوم الدین. ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. قل هو اللہ تعالی اسمہ اللہ
اللهم صل على سيدنا مولانا محمد اسلام اللہ مادم رضوان ملک اللہ جزا اللہ عنا صلی اللہ سیدنا مولانا محمد صلی اللہ علیہ وسلم.